ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ንሓንቲ ዕላማ ኣብዚኣ ደለኹ ንሱ ከዓ ኣብ ምዝዛሙ ስለ ዝኾነ ናብቲ ሓደ ሽፍቲ ንኣ ስለ ዘለና ራብዓይ ዙር ሓሙሻይ ዙር ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ኬብሮን ይጅመር ኣሎ ማለት እዩ። እግዚኣብሔር ይመስገን። ስለዚ ምዝገባ ተጀሚሩ ስለ ዘሎ እቶም ክትምዝገቡ ቀዲምኩም ዝሓበርኩምና ገና ክንጀምር ኢና ኢልናኩም ዝነበርና ንነግር ኣለና ማለት እዩ። ክትምዝገቡ ትደልዩ ካልኦትን ብምሉእኩም ኣብዚ ብታሕቲ ደሎ ኬብሮን ባይብል ስኩል 5@gmail.com ኢልኩም ክትምዝገቡ ትኽእሉ። ወይ ከዓ ማለት ካልኣይ ኣብታ ሊንክ ኣብ ታሕትላ እታ ሊንክ ድሕ ጠቂቅኩም ኸ ቀጥታ ናብቲ ፎርም መመዝገቢ ትወስደኩም ማለት እዩ። እግዚኣብሔር ይባርኽኩም። ካልእ ግን ክብሎ ዝደሊ ኖኖ ንሕና ምሳኹም ኮንታክት ከይገበርና ምሳና ኮንታክት ትገብሩ ከለኹም ብመገዲ ኢሜይል እቲ መፅሓፍ ብፒዲኤፍ መልክዕ ብወረቐት መልክዕ ድመፀኩም እቲ መፅሓፍ ካልኣይ ካብ ንዑ መሰነይታ ድምፂ መፀኩም ካብ ካልእ ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ፍልይ ደብሎ ናይ ኬብሮን ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ብዙሓት ከም ዝመስከርኩም ወይ እሱ ከዓ ገለገሊኹም ክንመሃራይ ንኽእል ኢና ስራሕ ኣለና ትምህርቲ ኣለና ቆልዑና ንኣሊ ትብሉ ምክንያት ተቕርቡ ኢኹም ሓቀኛ ምክንያት ካ እዩ ዚ ግን ድሕጉስ ንህዝብና ክብልና ጌርናዮ እዚ ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ኬብሮን እንታይ እዩ እንኮላይ ብድስማዕ እዩ። ስለዚ መኪና እንዳዘወርኩም ኮነ እንዳኸድኩም ብትረይን ብፕለይን ዋትኤቨር እንዳተንቀሳቀስኩም ወ እንዳገበርኩም እንዳሰማዕኩምዎ ኸማን ክትመሃርዎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ። እዚ ክንብል ገለና ግን ንህዝብና ብዝጥዕሚ መገዳ ተዳልዩ ኸምኡ ኮይኑ እምበር ግዜት ተለኩም ከዓ ኮፍ ኢልኩም ትፅሑፉን ከተንብብዎ ፅቡቅ እዩ። ስለዚ ምስማዕ ደረጃ እውን ክትመሃርዎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ። ምስማዕ ደረጃ ትሕቶታት ክትምልስዎ ትኽእሉ ኢኹም። እግዚኣብሔር ይመስገን። እዚ ወዲእና ክንስና ኖኖ ምሳኹም ኮንታክት ከይገበርና ኦንላይን ባዕልና ኣቴና ክንመሃሮ ንኽእልና ብድምፂ ኾነ ብፅሕፈት ትብሉ ቅዱሳን ከዓ www.kebronministry.com www.kebronministry.com ኢልኩም ኣቴኹም ከዓ ባዕልኹም ክትምዝገቡ ትኽእሉ ኢኹም፣ ባዕልኹም ኣኸሎም ክትመሃሩ ትኽእሉ ኢኹም። ኣብኡ ኮንታክት ፐርሰን ዝብል ሰብ ኣሎ፣ ነዚ ሓው ክትረኽብዎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ። እዚ ሕፅር ዝበለ ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ኬብሮን ብክልተ መገዲ ድካየድ እቶም ብኢሜይል ክመፃና ትፅሕፈት ትድምፅኻ ብኢሜይል ናትና ፕራይቬት ክስደደና ትብሉ ዩ ሰባት ኬብሮን ባይብል ስኩል 5@gmail.com ኢልኩም ኣነ ክመሃር ደለየ ክስቶ ባሃል ኣብ ክስታይ ዓዲየ ደለኹ ኢልኩም ቴሌፎንኩምን ሽንኩምን ሽማቦኹምን ትገድፉ። ቴሌፎንኩም ሽንኩም ሽማቦኹም ዓድኹም ደለኹምዎ ትገድፉ። ሓደ ተኻልኣይ ከዓ ብኣን ታ ሊንክ ከዓ ብምጥዋቅ ካ ቀጥታ ናት ፈርም ትእትወኩም እያ ታፈርሙን ድሓተኩም ደሎ ሕት ያ ክትሓተኩም ገለ ካብቲ ሕቶታት ማለት እዩ። እታ መጨረሽታ ከዓ ነነ ብወብሳይት ትብሉ ከዓ ኬብሮን www.kebronministry.com ኢልኩም ከዓ በዕልኹም ኣትኹም ኣብኡ ኮንታክት ፐርሰን ረኪብኩም ከዓ ክትቁፅሉ ትኽእሉ ኢኹም። ጎይታ ይባርኽ። ነዚ ሎም ምሸት ሓደ ብስራት ኣለኒ የሱስ ክርስቶስ ክኸይክልእኮም ከሎ የሱስ ክርስቶስ ኪዱ ክብሎም ከሎ ቅድሚ ሕጂ ኢልዎም ቀምሽ ኣይትማልኡ፣ ድብላዕ ኣይትማልኡ፣ ገንዘብ ኣይትማልኡ፣ ስተ ኣይትማልኡ ኢለኩም ነይረ ዶ እወ? ሕጂ ግን ከምኡ ይኮነን። ኣነ ድኸደሉ ግዜ ስለ ዝኾነ ኢልዎም ኩሉ ነገር ሸይጥኩም ሴፍ ግዝኡ። ልቋስ 2236 ፖስት ግበሩ ሓደ ሰብ ልቋስ 2236 ፖስት ግበርዋ ኩሉ ነገር ሸይጥኩም ሴፍ ግዝኡ ልቋስ 2236 ኩሉ ነገር ሸይጥኩም ሴፍ ግዙ። ሎሚ ናይ ትምህርቲ ግዜኻ፣ ናይ መፅናዕቲ ግዜኻ፣ ናይ ስራሕ ግዜኻ፣ ናይ ኮፊ ግዜኻ፣ ይነው ናይ ድራር ናይ ምሳሕ ግዜኻ፣ ናይ ዕረፍቲ ግዜኻ ሰዊእካ ሴፍ ግዛእ። ዘዋፃካ ሴፍ እዩ በሎም በሎም። ሕጂ ግና መሓፍዳ ዘሎ ይማላእ፣ ከምኡ እውን እቲ ዘይብሉ ቀፅል ዘይብሉ ከዓ ክዳኑ ሸይጡ ኩሉ ሸይጡ ማለት እዩ። ሴፍ ይሻየጥ፣ ሴፍ ይግዛእ፣ ኩሉ ነገር ሸይጥኩም ሴፍ ግዝኡ። ኩሉ ነገር ገዲፍኩም ሴፍ ግዝኡ። ናይ ሴፍ ግዜኹም ክደዩ ኣነ ገርመኒ ገለገለ እዩ። ኣብ ሓደ ገዛ ምስኣተኹ ቀልጢፈ ናይቲ ገዛ መንፈሳውነት ከናዲ ድሓቶ ሕቶ ኣሎ ድሕ ቀሪበዮም ሸልፍ በያ ኣሎ ብለ ሸልፍ
شلف قلقل يومسي عشون قايدو متصحف تخترخ واللوم منفس هو متصحف تا متصحف قدس نقادو أبي كم زلا دلي من دوم تلقاكو أب هولان تعوي تبحان دا حان تحف تقلقاري تعدي ممسكركو أو ماي جاد أو ماي جاد تشلف بك حف تقزا خوط عيد اللغون حان تمتصحف كان باريخاتن تحفتي كنبب كنبب قلوكم دو شلف بقزاكم متصحف تدرديرو تابايبل كمان تنقيفات النبابو اللي قزا كله كل شطوه عدق عدق ما تصحفت عدق منفسه ونقر عدق ما تصحف كل سنة بين عنا ترقم عدق عدق عطا قدينا عطرا يتخون قدينا قدينا أرومي أقدم حدا خلق لنا نير بكا لك إن كان هابا اخلدو ودي عطرا أمان فيتشر ديري كل شطوه شيء كدان كشيء كالي أنا ما جمع رأي جنزب درخو كل جديد ذكرني، شو أماي كدر كل ما صحفت جزء ذكرني. شعرت أكبي حجر فستل. قدوسان، كم ينأك الأملاك زيهم؟ كتزارو تخونكم نا إمنت قال، كتزارو تخونكم نا عوت قال، كتزارو تخونكم نا يتسقق قال، كتزارو تخونكم نا أملاك قال، كتزارو تخونكم نا كرستوس راح، كتزارو تخونكم كابتشنكاتكم وطاي، دملاكم ونجر كهلو خخيلالو. دم لا أكون منجر كله خلاله. يناتان قل سيف حبي وات أنيح. دام يسأل عسات ربعته. سمع إلو أنك جاش شجرو. نتناتو جارد. نتدا أدا علي سمع إلو. أبوي إلو أبوي. رجت أني أخ أبي النا إلو. نبوي ننجره. نتوم أم حضرتي ننجره. نتزبي ننجره. كل تينا ترى كون هاجر كنا تفق كون خلنا إلو. تعنت ابنتي تازي. كل تينا خوين كأملاه ببزحت رادي كونس. بوحد بوحدات كمان مدحان كمتسيخ إلي مو ندي بسكيلو دبل كايو خون كايلو سلب بخادو اللي قبر إلو ديب مسبلة يناتانس قاش زاقر أخ أن داتو قانا تأتا دا داتو قانا تأتا ما هدر إخم اللوخ أقرون دحازة فحو خون دابولو أقرون دحازة فحو خون دابولو سيف مليح أتو تبلس ووووش ألا أي متئنا بوزوح يلوم سنحاد حدوم بسيف توادي أم كويلك زي أبير مركو قريبو هذ إسرائيل تسيوش خبلة عكستي قدسان حد نقدر كله مشت تحب سيف تعلقكم ده توانا شافلو ناي سيف جزي علقكم ده دايما لأكم من غير زارولي أبزوج بقى إيه بناي بزحات منفس تسأليهم نائم نتكلك الزار وتخليهم هياو جزي أبيرج زي ما لأكم من غير تورس تزيد خلو نتقال من الأول أبكر بعد زي بس حمد صحبته وتسأل له كيف تعب تكون كبت صحيح تزاربو ذن إمنت قال تزاربو تشايت نتبي yes thank you تشايت نتبي تشايت نتبي yes قال بمزراب نجار الجمره قال بمزراب نجار الجمره أب إياه صح هذا شو منتن شعاتن دللا بزحسب ميسد قبره أنا مساخة أي حد جاكاني تبعت أنا عليه بقول خان ترى يدحس إياه سو سلاسان حد النجستات بقدر ميله إياه سو سلاسان حد النجستات في اللاي دق أنا قد بحاله كابكم وتم قل وتم طلع عليه سبب زر جانت جانت أبقدر ميتاله كبت تسألتي قال لي أم بخينات سلتي قال لي أم تأوتات بملح تفوت بقدر ميله أملح نزوم سأل أزيم رأي وماله أجزي أبير متن إياه استزار وزر بارئه إياه سو إلو هو حجد عتقه كما صريح لنا برين يلن كلاش يلن موتر سكاف بحري كون الخيط حجي ذلك كانوا نجرك إلو هو زق على زيلو أوه ماي جاد أوه ماي جاد أوه ماي جاد لومي أبلوكم الله أنت عينة سأل أنت عينة كونات الدليل له سأل أنت عينة مسمر كفيت له سأل أنت عينة بتعنهم دخمت نيكونوميكم دخمتس منفس حيوتكم دخمتس بدقكم دخمتس بابو بدا حو حفت ازمات بيتسب عليه بين بوتا معرف يو نو زي لمود نغير حزون كما دنقت كيت مع سزل اخليو حسكم مودلخم يوساني ناي طلعي اطوار ديكون حسكم مودلخم نغير يوساني انت يالك امبرت يالو ويكون انت وانا يلو يا صحادش منتن جعتن اسخادن يلو نزق علزي يلو ها تتر اسو اي بولون سمعو وتقال نزق علزي امبو اي بولون نزق على زخ آه سوى كوا أيقولون نزق على زخ كابزة أفكار يتفليلو تزاربو أول ديانيا توربيديا كريسا ليبرانتو من في يلستس بجديا
كفل زي بلو أبكي وات كسب أي كي كونن كفل زي بلو أبكي وات كسب أي تخاي كونتن كفل لا يزي بلو مدك أخاي كونن كفل زي بلو نهي وات إنشرانس عوات كتحازي ودلو أزق ألزيو أي طفل يو بار أنا ديلي أي طفل يو أزق ألزي أي طفل يو خب أفكار زي أبير أبكر ميخم دلو تسألة أتري إيوه مالو معدوكم كأنو تاب أفكم أي طفل يو وزق ألزي زق ألزي خب أفكم أي طفل يو رايو بوست كبر حدث سب ياس حدث ومن تنجعتن دقاق ما يلوز قال زا أي ناي قالي قوم يلو أبتا ياس حدث كاب حرس قاح مشل الله تاي تبل أي حد قد كان كتعشش أي كبل كاني نع تبع دبلا قالو زاريبو هو نزيان سيلو هو أبت سلمات جزي نخينات أدخل لها جزي جانت جانت ما تقوله تزارب بوز قال زيلو تزارب مستقالي زخيدان يلو تمام فس مستقالي زخيد أقدم كتزارب بيلو أقدم كخاف كيت فليلو لا جون ترابيا كاسترا بوتانابا أين يخزار وزلو إياسو حد كاب حارس قاح مشرلا كزارو ألو لو من تاي زارو اللهم كل سنة في وقتكم حد جزي حد قانم تنداو سأنا خلنا بزي حنا نلا فالفهم حد حد جزي انترفيو قبر الله بينا الناس قال مزراب أمنت قال كزارو هون تايت سأل أوتو بالناس يكاتس لنايل يكاتس لنايل هذا حدا كذي كل سان كم زنك برنامج اتقال يكون دا أمنو أمنت هذا حدا كذي أجان تخزارو كل يي يي فرح سل زلوم نعم دا أمنو إذا قال زي اللي كان دي يكاتس لنايل يكاتس لنا when speak the word of God نعكس يا بير قال كزارو تزارو بيلو دقاجيم كاس تنع تبع إلنيو أنا مساخي للنيو كقوم وخائم جناي سعر خاني من النيو لا لي خايل النيو أم صايز على زيلو سألا أتغطر أخلا خاص دانسينج جمري لو باتيا ألافا لو مشتك على الزارب الله سألا إيك كتري يخلو زدن السبات كابزو قبا أخطو السيوم سألا إيك ري يخلو دزم رسبات كابزو قبا أخطو السيوم كوينات كأوة جلوم كلو إزق على دقوج سبات دسع سع سبات كتو السيوم سأل متمت كبلون كلهم مزمر كافي توم دشوف شو سبات كتس يوم دايمينشن أواجع قوم دايمينشن السلا لفهم دس اللوف كلا سراويد ويزن كابزو قبا إخوتي thank you. I just prophesy is قبر دلو رأيو ياسو تقال كاب أفكاي تولي خبز أفكا تزاربو أو جو بلو واربانيا هالو قدسان انا غير اقدم كتزارب له ناي داويت كو قدامي داويت 10 شوعات هو سوري قدامي سابيل 10 شوعات 40 حمشير كو قال ديفرنس هاي نبره تاي ديفليو كاب كلهم زنا اسنسو كاب كلهم فولي ميشن دلو ونسو مسن جرا خبت صحي متي صوم سراويتم بلا برت الله ما صار حلو ما عرفنا لهم زار اربع كاب كلهم كا كله تمكرو دي ونسو بسلاستي كو ودي قداويت داويت كن زي الله زي زاربا يزارب يزارب داويت يزارب داويت نا اغزابير قال يزارب داويت ليباردون نبياتهم بلي سالاندو بي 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 بس ساولكو 4 عمد يغلغلو منبر كلت عمد راي منفسا غلغلو 30 شمونتن عمد بسغا ناي سغا خاب سغا بغانت داتا ساي بغانت كو يغلغلو مدباتنا دحر حبريتا خقصليو هيوت كازلوت ناب كريستوس اتمنت أميو تمرت مصحف قدوس كيبرون كتمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاتاتولو تخيلو اتقدامي بمقادي إيميل ناب كيبرون ministryschool at gmail.com نايمم هاد ليتكم مثل أكم بدمتن صحفون استدالوه تمرتي ناب إيميلكم يسدادلكم اتقال أي بمقادي دعرقز kiebronministry.com اتيهوب بممزقاب كتمهارو تخيلو نزبلة حبيتا أب سكرين زلو تليفونات دولو لنا بزي أقل قلوت استباركم مو حبيركم بمدقات نزي أقل قلوت كتعيو مالت بارتنرشيب كتكونو اتدريو أب كيبرون بارتنرشيب at gmail.com صحافو لنا ويكا بزن تليفونات توكسونا بحواري حنشيم تداليو زلقاء فيديوتات بأقو متان كمتساكم نزاك أيح صندوق وي نزا دول تأوقو سأقول ساول اي تقولني خايلو صراح سيطان كوريو لي جميرو حوت عبتني يلو نو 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 قال كزاري بيش انا يلو تمال اغزابير اوتني حج خوصاني
سمع قوليات إلو باتيا الرأدي أسأتا بقال دي جمر هوت على نقو نقو تسيكم تزارو بسكي سمع إلو عابت رأسك قرصك بسيفين بردو قرص بأمن رأس دو قرص أير أنان من فساو نقري زارة بأمن رأس دو قرص تلكم كم دو دقم ناتسيف قرخم دو قرص فلتي بتي حوا قردي سمع إلو قرصك أي رأسك ها عب رأس رأسك خوني خايلو زبخ خاب ملكم تماري خناتنا باري خوني لو ودي إيوكو بكا تعاوتو لكم عندو تعاوتو تاي زارو لهم لما عاد قدسا تاي تقوجو لهم لما عاد بزا عمت ايوخم تري إيوك زي أبير مت ايخاري زارو بكا لو التقال كاب أفكان تايوخن اي فلي اي فلي التقال كاب أفكان زا اواجو ولد الدحري بإيسوس سم تباريخي بإيسوس سم رأسم برجرا أي كونكم حلاو يي أي تخصني وحلاو يي أي دكست نقد ميت يزخي الدحريت أي ملس أسراي قالو خفوت سمو اكزيابير نعا خاتب بلو أسراي قالو خفوت سمو نعا خايتب بلو نات مفتس أم نات ناس راح يكونن مزراب نات ناس راح أملاك إن زيت زرب قلا في تصوموني. تنبت السياسة أربعة أربعة إسران شديش تنتهي قال كال باريو. بس إن مخر الأخوات قاعد في تصوم. عندي أبي يركب عندي بتكاس قال ده اللي ألوخ في تصوم. كي جبرو. سجى خلي بسوا. أبي يوت. كم تا؟ كباخ قال ده اللي ألو. إرمياس حد عصر تخل تايتر إلا خيلو أملو زوم سوالو نقالي إلو ها كتاج هالون كم زف تصوم كي جبرو إيه. نورمالي إرمياس إسران شعاتن عصر تحدي أنا إلو تسفان ما فتسم تانز بوكم أنا إلو سلزي تسفان زهبك زي أبيهري دفتسم وك زي أبيهر دزار بوكن أنا نسخاتكم منينا أنا نسخاتكم منينا نت تزارب كايو قال أملاخ نت خاب أفكاز وطس قال أملاخ بيري سري سمعن حجي حدا عبي مستر كزاربي حدا عبي مستر كزاربي بتاع عم سمعن بزيها مزمور مئتين سلستن فقد عسر أمور إيوه just capitalized is capitalized غبروا مزمور 203 فقد عسرا انت اتبل ذا عمل اخت خزارب كله حيالات سلطنات مخانو تزاريبهم اتم ندم صقال املاخ تزوزو تبل الله يلا انسك بوست غبروا ثانك يو ليلا لور انا ديالير ادي دبي جيم بي سوفيندا مزمور 203 ثانك يو فقد عسرا ايوا ثانك يو كم با أتو ملأختو ندم تقالو تأززو تعم سمع نبزيع نقال أملاخ ديوم تأززو ولا دم تنزلوه قال أملاخ نززرب قال أملاخ دم تنزجبر قال أملاخ يوم تأززو سمعوا ملأخت نقال أملاخ يكون تأززو دم تخهل ولو تقال أملاخ زرب خهل ولو دسمع قونا لو نزمة حافة يكون تأززو نستقمت يكون تأززو كابزوس دمت غير خوص على الله زربا غير خوص على الله نعو يوم زئزوس بماني دمت نقبر بماني ناب زربا زقير بأين بأخاتكم بأين بأخاتكم ندمت اي ملا ندمت قالو تئزوس ملا اختن قال املاك كئزوس ودمت خلو ولو دمت خقبر ولو زربا خسن لو تاي زارب اللهم لما علي املاك نقالكم كفوتو مدليل قال باري وزت ان مخر الاخات زفص يلوم كو اغزابير كاليبن اياسن كنعاتو اين ايلو يخونلكم كانع مالتي دكسال كن موتن ايلو يخونلكم يصدقو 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 نا اغزابير بيتسب مصايخوم اي تطفو حلمكم اي تبلعو اب حلمكم صلمات اي تلكيو اما مصايخوم صلمات اي تلكيو أما من قدكم تسأل ما تايتن كيو أبدقكم أبتعناكم أبنقركم بقالكم أي تفنطروا I can see مساري شدي شغلته مساري شدي شعب عرف أدخلت إرئ اللغو كويلو سلومان حدا سب تأشير اللغو لك سبا ياسرون سيطان ياسرون ملاغ ياسرون بعلو تأسرن تزاربو زربا أشير ورئ اللغو كويلك سبا تكو بعلوك أسرخو اليوم فتحانا يلون كاتل اليوم دحر تأسيرك أبلغ دحر سيطان أشير لهم كستوكو يتزاري بالله تونكو قال قالو كوي بعلق اخر ري الله قصد بت تزاربو زرباس تفنطر الله كله اسكي ملحسنا نرايو
كأندبتنا نرأيه كان محيط تزارب نايا زربا سكندر وزعبا هيوتنا وزعبا سبا just repent وقزي أبي رغرب للي كم قال كاي تزاربكن هوموليجا إدي بل what do you mean هوموليجا say the same with the word مستقال معرم معرم الزراب تباريخ كا تيلوس تباريخ كا تفويس تيلوس تفويس كا تصديقه تيلوس تصديقه لعلي خاتي لا اتقال زبلو انبر كبابي خا زبلو يكونن دخوما سبا زوجو يكونن زقات مكان زقات مكان وسمعت كا يكون كان اتقال كتزارب وخلا لو مقدس انتي تزارب ولا كفت صمو قزي أبي رمتي الله أندبتكم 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 حدث نقرأكم يلو كيف تحاول كابتن ختمه مول وريرو بينو حد جيجنا زبال ملحس تقوط أطرع عبك وين كام سالي سرح مستحى يس لومي نا أندبتكم مهارو وايخ فتان صحفة يلو كيف تحاول نقرأكم بقدامي لساني سكولتوف صحفي يلو داويت إذا أفتنا إخزي أبي رعلم أفزير رعلم تتصحف حدا نقدر ببير يكونن بلسان برصاص يكونن بكمبيوتر يكونن تزارب كي يتصحف تخزي أبي رعلم كتزارب وخلص أفسامي هتتصحف يدل ددك جم زارب تزارب نرسم عود تزارب له نما قدكم عود تزارب له نما سايكم عود تزارب له نخرمكم أوجل نخزي أبي ربيتسر انتي تزارو اللهم لهم ابي وطكو اب نبرخو اب تعنخو لشكت شك برو سلازي عصر تنت بغينا لنا مالاتي كام مجمريا تن بزع عسانة بغرقنا سلاز بلنا ندابلنا كيدنا مالاتي سلازي نلوم معال تحد نقر قبر دليل لهو ادكم اب سكرين كتقبر يخم انا قال كوتي يا معلي بغدا يا بزوح مسكرنا سامع اللهم لهم خم سامع رقص انياي اسكي اداكم اب سكرين غبرمو بزعبا دقهم بزعبا طعنهم بزعبا نابراهم بزعبا هلكو نتاكم نا اغزيابير قالو عليكم كزاربي ثانك يو ثانك يو مودياس ابلياس اورونتو جوغولو بيغاباستين سابراتاس تلبان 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 يس سيدي دحاسكم سيدي حسكم اب حكمنا دلو اب صقم دلو سبات ايدكم دا غبركم ابزي دي براس ايد دي بكام فانسا لا غريتا ليبروس ايد دي بكام بانسول بي تشابات كوليبا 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 يصحف الله خلو مشت لساني ملحسي برتعت صحفتي اخم تبعله بييسوسم اب عرات زلو سبات بمخنيات طعنا صقم بييسوسم باكلون اب سكرين زو غبر بمخنيات طعنا صقم يو ديفل سمع أوش تقوم كنا أبدقي أم زقمت كي حمام حس كخد كيد الزكاة له بسم يسوس يأذ الزكاة له كأوش تقوم كنا أبدقي أم حمام كان نبرت كان تراري كخيت بيسوسم I command you to go كيد بيسوسم كيد حمام كحس كيد نبرت كحس محضر منفس قدس يوم سقوم بيت مقدس يا أملاخ لقوا لقوا سقوم الجامع بالكان I command you to go لقوا كاوش تخف لأكلاتن كاب دقخف لأكلاتن كاب بملؤو دلت كحيس كخيت كاب أمرهم فرحن كاب أمرهم ترترن سقعتن بييسوس سم كيد دم سكالو كيد إرايز جيرك الله كيد كابزي بييسوس سم حج اتقلي الله أبزوم سبات يوم ملكوتا فوسي اتو أب أمرهم فوسي أوش تخف لأكلاتن فوسي أب دقخف لأكلاتن بسم يسوس فوسي خون بيسوس كريستوس سم اندغنا زارب الله حج ابزي لاين امسمر دلو سبات ناتكم صبح كنبيك جمري بيسوس سم منجدكم زمدمدي بيسوس سم برهان اغزابير قدميكم دوتس بيسوس سم تسمعوا ناي ناي يبسرات واتيكول واتيكول ناي بسرات دمتكم تسمعوا بيسوس سم املاح سربرايز غبركم بيسوس سم سمعتكم فقره املاح تخوني بيسوس سم نايدكم برخات كتغوانا تصفيخوم بيسوس سم صلمات كسع زي وري زمان كتبطيخوم زمانكم بقال املاح كحصري صلا اذا حسبوا سباد حسبوا اوريدي فريسو طراك سمعيخوم اي تغافط وريخوم بيسوس سم باريخكم الله امين يا ارزارم امنكم سلاذ خ اتزاركو زبطفكم زلا امين الزارب الله
በኢየሱስ ክርስቶስ ስም ስልጣን አሜን። ዝኸበርኩም ተኻታተልትና ምናልባት ለማዓልቲ ክርስቶስ ኢየሱስ ከምቲ ህይወቱ ዘሃበኒ ህይወቴ ክወደል እሞናይን ሰሓ ጸሎት ክጸልይልኒ እትብሎ እዛ ኣነ ዝብሎ ቃል ደድሕረ ድግና ቅድሚ ኣምላኽ ንቕረብ። ጎይታ ኢየሱስ የመስክነካ ኣለኹ ቃልካ ክሰምዕ ግዜ ዝተዝሃብካኒ ኣነ ሓጢኣተኛ እየ ግና ኸ ንስኻ ስለይ ክትብል ካብ ሰማይ ከም ዝመጻእካ ከም ተሰቐልካ ከም ዝሞትካ እንተሲእካ እውን ኣብ የማን ኣምላኽ ከም ዘለኻ ብምሉእ ልበ ይኣምን ብኣፈይ ከዓ ይምስክር ኣለኹ። ጎይታ የሱስ ህይወትካ ከም ዝሃብካኒ ሕጂ ልበይ እህበካ ኣለኹ ስለተቐበልካኒ ተመስገን። ሕጂ ኣነ ዳግም ተወሊደ ሓዲሽ ፍጥረት ኮይነ እየ ብስም የሱስ ኣሜን።